السلام علیکم، چطور هستین تمام شم؟ امید مونم که جور باشین. امروز هم که استه برای شم ویدیو جور کدم دیگه. امید مونم که خوش شم بایه، تا آخر ویدیو باشین انشالله دیگه. اینجا امروز مو امی طرف که استه میدانی، طرف میدانی بوشته دی. اولادا هم که استه بوشته ده، از او ټایم که دزی مطلب جای مو که چینج شد، بس اینا کم ذره بور شدد. بس امزو وجه ما گفتم بیل چکر ببری. ای مطلب از چند روز پیش استه که ما ویدیو جور کددم، بس نشد که ما ایڈیٹ کده اپلود کدم، کد شمو شیر کنم. بس امزو امروز که استه ټایم ملاو شد، ما ایره ایڈیٹ کدم، ایسور کدم کد شمو شیر نم. امید کنم که خوش شم بایه انشالله. اینجم دیگه آماده، اینجی اینال مینگرنین، امی یک سال پیش تقریبا که ما امینجی میمادم، واک میمادیم و ولد امزی اولی که بودی. بس اینجی اکثر که استه صبح ټایم واک میمادی، یگو دفعه هم پیشین ټایم میمادی. بس اینجی اینا تمام که استه مطلب کشتکاری بوده، مختلف چیزا کشت بود، گندنی، پالک وغیره. لیکن د منه یک سال ما بیخی که آمادم دیگه، یعنی یک سال بعد که آمدم، بیخی حیران شدم که امی دو کلان کلان ایریا که مطلب کشتکاری بوده که اینا تمام این مینگرنین که خشک شده فول، دیگه کشتکاری نیسته. یک اونو طرف، او طرف که استه کم ذره کشتکاری منده. اول ازی کده زیادتر بوده کشتکاری، بس امی تر کم ذره کم شده رفت. بس این دفعه اینال دیگه امی یک سال بعد که ما آمادم اینجی که زیاد کم شده. اینال مینگرنین صرف اینی طرف هی که استه کشتکاری منده. اول امی یک بلوک بوده، بس یال اینجا آگا که استه تمام خانه جور شده ری استه. اولا که امینجی میمادی دیگه ماشاءالله ایقس خوب سبزه بوده، انتر که واک موکدی بس زیاد خوش آدم میماده. امی یک چند پټیا پوره. اینجم دیگه مینگرنین که اینالی پیشین ټایم استه. یک بلوک بچکیچا آمده اینجا برای بازی کدو، بس اوریا آمده امی تر یک لحظه شیشتن، قصه کده ری استه. بس امی تر دوستا آمده، امی تر یک دو فیملی او طرف امی تر آمده دک، کم ذره چای کد خورده دک، شیشته. خوب جای استه، آدم که یک لحظه اوری بایه تا کم ذره سکون استه، شر شور کم ذره دور استه. بس امزو ما خود مم گفتم بیل امینجی بوری، کم ذره زمین که استه کلانه کلا استه، اولادا یک لحظه بازی هم مونه. بس امزو ازلانم که استه سایکل خو ام آورده دک. بس ای طرف آمادی. حالا مینگرنین که اونو خانه ها هم تمام دیگه یک بلوک خانه ها آگا نو جور شده اور یک چند دنیش درو جور شده ری بودک. خو دیگه امی تر که ما گفتدم که ما یک سیشن، یک ویدیو هم ته جور نم که منیش امی تر که سوالا کدین شمو د کامنت، ما امونا ره آنسر شی بدم. اول که استه یک بلوک سوال آمدد که یوتیوب چرا شمو شروع کدین؟ ما که استه امی تر خود ما یک دفعه خو شروع کددم، کم ذره شوق داشتم، بس از او بعد بس ایله کدم، نموشدک منیج. از او بعد بس دوباره که استه امی تر از خاطر که گفتم امی قس که ټایم آدم دیده فارغ ټایم آدم خو هر کس امی قس ټایم دره. بس ما گفتم امو ره چرا آدم که استه فالتو تیر کنه، چرا مطلب اگو کار نکنه. بس ما امزو وجه که استه امی یوتیوب که استه د ذهن مه آمد، ما گفتم امی هی کار استه که آدم خوب از خانه هم که استه استارت میتنه اور امی کار پیش برده میتنه. بس خوب استه، آدم گفتیش که این جاگا که موگه کار نیسته، امی یوتیوب هم خوب کار استه که آدم استارت کنه اور خوب کمایی دره ماشاءالله. که ما امی ته شنیدم، امی قس که سرچ کدم اور کلان گپ ای که کمایی شی د دالر استه. بس دیگه د مطابق پیسه از ما ماشاءالله خوب موشه. بس امزو وجه ما امی ره هی استارت کدم. ما نالی زوری دفعه که استه آدم وقت فالتو تیر مونه، د فالتو گپا، د فالتو چیزا یا د فالتو چیز که اگو گپی فالتو نباشه، امو تر آدم که استه شیشته شیشته فالتو فالتو سوچا د ذهن آدم مایه. بس امزو وجه ما گفتم بیل امی خوب کار استه که ما استارت کنم. دیگه د نظر از خود ما دیگه امی ټایم که استه که آدم امی ټایم ره دره، امو ره که استه فالتو تیر نکنه، امی تر اگو ریزه پیزه کار کنه خوبتر استه. اور سوای ازو که استه امی تر ما گفتیش امی تر که هر کس که خواهشات دره، چیز دره، او ته خو شکر ماشاءالله که استه محتاج نیستم. خدا ره هزار بار شکر نم، هر چی قس که شکر کنم کم استه. هر چیز درم، هر چیز که خواستم ماشاءالله که استه آصف آورده داده اور محتاج نیستم شکر. بس امی ته بازم گفتم بیل آدم دست پای شو بیده کار کنه خوبتره. بس دیگه امی قس که کلان کلان خواهشا گفتیش هر کس دره، دیگه ما خود مم درم. بس امزو وجه ما گفتم امونا ره که فولفیل کنم، بیل که استه خود مم که استه کد آصف یک دست شونم. بس انشالله خدا مهربان استه. واقعی آدم اگر محنت کنه خو پل شی گفتیش صله شی که استه خدا یک نه یک روز ضرور ضرور میده. بس امزو وجه آلم دیگه ما امزو ای کار شروع کدم. که خوب آدم از خانه کده می‌تنه، ایله بله رفتو ضرورت نیسته اور اولادا رم آدم خیال ایشته می‌تنه، کاری خانه رم کده می‌تنه. امزو وجه دیگه بس یالی امی کار دیگه خدا کنه انشالله کامیاب شونم و شما هم که استه ضرور ضرور که استه آمین بوکین اور د دعای خو یاد بیلین انشالله. دیگه ما شمو رم که استه مطلب امی سجیشن ره میدم که خوب کار استه که آدم شروع کنه. مطلب ضروری نیه که آدم ولاگینگ هی کنه، زوریا استه، زوریا نه، مطلب که تمام که استه خدا یک نه یک هنر، یک نه یک خوبی داده منی شی. دیگه امو ره توخ کنه منی که چیز هنر دره، چیز، اونمو ره که استه خالی د کم خوب صحیح طریقه پیش کنه د ذریعه یوتیوب. بس انشالله که استه نیت شی اگر خوب باشه، مطلب د خوب طریقه، د خوب چیز اگر کنه، انشالله ضرور ضرور که استه کامیاب موشه. دیگه اینال ما بریز خود خو هم دعا نم که خدا انشالله مره هم کامیابی بده. اور علاوه ازی که استه امیتر کاری کالا رم ما شروع کدم. امیتر شوق داشتم، گفتم بیل ای کار هم خوب استه، حال جیسے که تمام کارا مینگرنین که استه آنلاین شده ریی استه، بس امزو وجه ما گفتم بیل امی کار رم ما شروع کنم. البته سخت شده برای ما، لیکن چی موگی وانیه، لیکن باز بس سوچ مونم، موگم که بیل ما امی ره کنم، خیر کم ذره مطلب سختی خو مایه، چیز خو موشه، لیکن انشالله آسودگی هم مایه اور انشالله گفته شی پول شی هم ملاو موشه. اوتر خو یالی هم شکر آسوده استم چیز. بس برای امزو مقصد خو دیگه، برای امزو مقصد زندگی خو که ما امی کارا شروع کنم، انشالله امو ره موگم دیگه یک نه یک روز صله شی ملاو موشه انشالله. بس ما هم خود مم که استه زیاد اکسایتد استم که او روز بایه اور ما کد شمو شیر کنم دیگه. چرا که یک چند نفرا که استه امیتر میسج مونه که مطلب اگو خوب کار، اگو خوب چیزا که استه آیدیا بیدی که مو موتیویت شونی. دیگه ما خود مم اراده دروم که امیتر که استه خوب آیدیاز اور خوب خوب که استه چیزا که استه کد شمو شیر کنم تاکه شمو موتیویت شونین. دیگه امی یک چند خوارای گل ما که امیتر میسج مونن، همیشه د یاد خو میلن. دیگه زیاد زیاد تشکر، زیاد که استه خوشحال موشم اور ما خود مم که استه امیتر از میسج شم، از ویدیو لایک کدوی شم زیاد زیاد که استه موتیویت موشم. اور دیگه سوالای شم انشالله ما اگو دیگه ویدیو جور مونم بخیره، بس د اونجی که استه آنسر ضرور ضرور مونم، ایتا خیال نکنی که ما آنسر نمونم. دیگه بس از اونجی هم که آمدی، اینجی دان رای مو یک دنه استور نو وا شده، TDS، ازی یک دنه برانچ د او طرف استه. بس د ای برانچ که استه امینجی د مری کالونی وا شده. بس ما گفتم امی اینجی هم بوری، چرا که ازی شیفتینگ بعد که استه کم ذره سامان ضرورت بوده، جو که تایم ملاو نموشد مره درو که ما بیگرم. بس از اینجی که تیر شدی، سونی میدانی که رایی بودی، بس ما روش کدم، بس گفتم ازو طرف که استه ما از اینجی کم ذره خریداری مونی. بس اینجی هم سامان وغیره دیگه خریداری کدی کم بیش، ازو بعد بس رایی استی سون طرفی خانه. اینجی هم دیگه کم رش کش زیاد شده سرشاو، بس ما ازلانه نیشتم که سیکل بچلانه، بس حوریه ره گفتم تو سیکل چلانده تا خانه ره بوری. بیچاره دیگه کم ذره ریزه هم استه سیکل برای شی. دیگه امی هم بود امروزنه ولاگ ما. امید مونم خوش شم آمده شه، خوش شم آمده خو لایک، شیر، سبسکرایب ضرور کنین. تا دیگه ویدیو خیال خو بیلین. خدا حافظ.